ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغ 2021-يىل 7-ئاينىڭ 29-كۈنى. سىلەر بىلەن مۇھاكىمە قىلىمىز، ۋەتەندىشىم. مۇھاكىمە بىڭتۈەن، بىڭتۈەن توغرىسىدا سىلەر بىلەن ئارتۇق سۆزلەشمەيمىز. بىلىسىلەر، بىڭتۈەننىڭ نېمە ئىكەنلىكىنى بىلىسىلەر. سوئال قويايلى. بۇ قېتىم ۋاڭ ياڭ بىڭتۈەنگە بېرىپتۇ. ئاقسۇ ۋىلايىتى ئارالدا تۇرۇشلۇق بىڭتۈەنگە بېرىپتۇ. بۇ قېتىم ۋاڭ ياڭ شىمالدا، شىمالىي ئۇيغۇرىستاندا، شىخېنزە، يەنى شۇ يەرلىك خەلقنىڭ تىلى بىلەن مانا ساۋەن خەلقىنىڭ تىلى بىلەن ئېيتقاندا يېكەنلىك ساي. ئەسلى بۇ يەرنىڭ ئورنى يېكەنلىك ساي دەپ ئاتىلاتتىكەنتۇق. شىخەنزە. شىخەنزىگە بارماپتۇ ۋاڭ ياڭ، جەنۇبىي ئۇيغۇرىستاندا ئاقسۇ ۋىلايىتىدە. ئارال دېگەن يەرگە. مەسىلەن، ئارال ئاقسۇ دەرياسىنىڭ ئورنىدا ۋە ئوتتۇرىسىدا كونا شەھەر. كونا شەھەرنى ئايلىنىپ ئاقىدىغان دەريا سۈيىنىڭ بويىغا قويۇلغان بىر شەھەر. ئارالغا بېرىپتۇ، يىغىن ئېچىپتۇ. بۇنى قويۇپ تۇرايلى، تاللىۋېلىش ۋاڭ ياڭنىڭ ئىختىيارىدىكى ئىش. بىراق زىيارەت بىر ۋاقىتقا ئورۇنلاشتۇرۇلۇپتۇ. ۋاڭ ياڭ 7-ئاينىڭ 19-كۈنى ئۇيغۇرىستانغا يېتىپ كەپتۇ. رەئىس شى جىنپىڭ 7-ئاينىڭ 21-كۈنى لىخاسا تىبەتكە يېتىپ كەپتۇ. ئوخشاش ۋاقىت. مۇشۇ ئارىلىقتا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى ۋېندى شېرمان تيەنجىننى زىيارەت قىلىدۇ. ئەسلى پىلاندا تيەنجىننى زىيارەت قىلىش يوق. بۇ پەقەت يول ئۈستىدە قوشۇلغان زىيارەت بولدى. دەسلەپتىكى قاراردا ۋېندى شېرمان موڭغۇلىيەنى ئاخىرقى قېتىم زىيارەت قىلىپ، ئاندىن ئومماننى زىيارەت قىلماق شۇنداق بولۇپ ئوتتۇرىغا چىققان ئىدى. ۋېندى شېرمان ياپونىيەدە زىيارەتتە بولۇۋاتقاندا جۇڭگونى زىيارەت قىلىش تەرتىپى كۈن تەرتىپى قوشۇلدى. مۇشۇ كۈن تەرتىپنىڭ ئالدى كەينىدە، يەنى مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى ۋېندى شېرماننىڭ تيەنجىننى زىيارەت قىلىشى، تيەنجىندە سۆھبەت قۇرۇشىنىڭ ئالدى كەينىدە شى جىنپىڭ شاپاشلاپ تىبەتكە باردى، ۋاڭ ياڭ شاپاشلاپ ئۈرۈمچىگە باردى. دېمەك، بۇ ھەرىكەتلەر سىلەرگە ئېيتىپ كېلىۋاتقان ھېلىقى گېساڭ سەنجەننىڭ جۇڭگو كومپارتىيەسى ئۇيغۇرىستان مەسىلىسى ۋە تىبەت مەسىلىسىنى ھەل قىلىشنىڭ زۆرۈرلۈكىنى تونۇپ يەتتى دېگەن مۇشۇ ھۆكۈم بىلەن مۇناسىۋەتلىك، ۋەتەنداشلار. ۋاڭ ياڭ ئاقسۇغا بېرىپ، شى جىنپىڭ تىبەتكە بېرىپ، تيەنجىنگە يېتىپ كېلىدىغان مۇئاۋىن دۆلەت ئىشلار كاتىپى ۋېندى شېرمانغا دىپلوماتىك جىلۋە كۆرسەتتى ياكى دىپلوماتىك يۇمشاقلىقنى كۆرسەتتى ياكى دىپلوماتىك ماقۇل دېيىشنى كۆرسەتتى دېسەك بولىدۇ، ۋەتەنداش. مەسىلە شۇنداق بولدى. ئەمدى بىڭتۈەن دەيلى، بىڭتۈەن ئاقسۇ ئارال دەيلى. ئېسىڭلاردا بولسۇن، ۋەتەنداشلار، جۇڭگونىڭ مۇستەملىكە تارىخىدا ياكى يېقىنقى زاماندا تۈنۈگۈنلەردىن ئۇيغۇرىستاننى مۇستەملىكە قىلىش تارىخىدا مەيلى مىلىتارىست شېڭ شىسەي بولسۇن، مەيلى كېيىن يېتىپ كەلگەن گومىنداڭ بولسۇن، پارتىيەسى بولسۇن، مەيلى ئاندىن روسىيە باشلاپ كىرگەن جۇڭگو كومپارتىيەسى بولسۇن، ئۇيغۇرىستاننى مۇستەملىكە قىلىش ئۈچۈن بۇلارنىڭ ھەربىي كۈچى جەنۇبىي ئۇيغۇرىستاندا كۇچادىن ئۆتكەن ئەمەس. يەنى ئېغىر قوراللار، ئېغىر ھەربىي بازىلار كۇچادا قۇرۇلغان ئىدى. گومىنداڭ شېڭ شىسەينىڭ. ئۇنىڭدىن كېيىن شىمالىي ئۇيغۇرىستاندا جىڭ ناھىيەسى ۋە شىخۇ ئارىلىقىدا قۇرۇلغان ئىدى. چۈنكى بۇ ئېغىر بازىلار، ئېغىر ھەربىي قوراللارنى چېگرا رايونغا، شىمال تەرەپتىن غۇلجا تەرەپكە، جەنۇبىي ئۇيغۇرىستان تەرەپتىن قەشقەر، خوتەن تەرەپكە ئېغىر قوراللارنى ياكى ھەربىي بازا خاراكتېرلىك قوراللارنى ئۇ تەرەپلەرگە يۆتكىمەيتتى، ۋەتەنداش. بۈگۈن گۇڭچەنداڭ كۇچادىن بىر قەدەم ھالقىپ، ئېھتىمال ئېغىر ھەربىي قوراللار ۋە ھەربىي بازىنى ئاقسۇ كونا شەھەر ئەتراپىغا شۇ ياققا قۇرغان بولۇشى مۇمكىن. يەنى بىر قەدەم دېگەندە كۇچادا تۇرۇۋېلىشتىن ئىبارەت بۇ ئەنئەنىنى ئۆزگەرتىپ، ئاقسۇغا يۆتكىگەن بولۇشى مۇمكىن. چۈنكى بۇ قېتىمقى سەپەردە سىز دىققەت قىلىڭ. ۋاڭ ياڭ بىڭتۈەن دەيدۇ، ھەربىي قىسىم. يېرىم ھەربىيلەشكەن، يېرىم دېھقانچىلىق ھەربىي قىسىم. شى جىنپىڭ تىبەتتە لىخاسادا ھەربىي قىسىم. ھەربىي قىسىملارنى كۆزدىن كۆچۈردى، قوراللىق ساقچى قىسىملارنى كۆزدىن كۆچۈردى، بۇتخانىنى كۆزدىن كۆچۈردى. ھەربىي قىسىم، ئاساسلىق نىشان ھەربىي قىسىم. نېمە؟ بۇلارنىڭ مەقسىتى ھەربىي قىسىمنى كۈچەيتىشمۇ؟ ۋاڭ ياڭنىڭ مەقسىتى بىڭتۈەننى جەنۇبىي ئۇيغۇرىستانغا، خوتەنگىچە كېڭەيتىشمۇ؟ مەسىلە شۇنداقمۇ؟ بۇ بىر تۈتەك پەردىمۇ؟ مەسىلە يەنىلا مۇقىملىقنى مۇقىملىق پېتىچە ساقلاپ تۇرۇشتىن ئىبارەت تۈتەك پەردىمۇ؟ ياكى چېكىندۈرۈشنىڭ پىلانىمۇ؟ ھەيران قالامسىز مۇشۇنداق سوئال قويسام؟ سىز ئۇيغۇرىستان مەسىلىسى قايسى يول بىلەن ھەل قىلىسىز؟ جۇڭنەنخەي. تىبەت مەسىلىسى سىز قايسى يول بىلەن ھەل قىلىسىز؟ جۇڭنەنخەي. ھازىر ئۇيغۇرنىڭ تەييار كۈچلىرى يوق دەپ ھېسابلاپ تۇرۇڭ، جۇڭنەنخەي. لېكىن تىبەتلەرنىڭ تەييار كۈچى بار. ئۇنىڭ تىبەت مەمۇرىيەت مەركىزى بار، يەنى بۇرۇنقى سەرگەردان ھۆكۈمەتنىڭ ئورنىغا قۇرۇلغان تىبەت مەمۇرىيەت مەركىزى بار. ئۇنىڭ ئۈستىگە دالاي لاما ھايات، 86 ياشقا كىردى. ئۇنىڭ 86 ياشقا كىرگەنلىكى ۋەزىيەتنى جىددىيلەشتۈردى. مەن باش تالاي قېتىم سۆزلەپ كەلدىم، ۋەتەندىشىم. غەرب دۇنياسى، ئامېرىكا باشچىلىقىدىكى غەرب دۇنياسى ھەرگىز دالاي لامانى چەت ئەلدە قالدۇرۇپ قويمايدۇ، تىبەتكە چوقۇم ئېلىپ چۈشىدۇ دېگەن ئىدىم، ۋەتەندىشىم. ھازىر تېخى بۇنداق كارامەت، بۇنداق كونكرېتلىق ئوتتۇرىغا چىقمىدى، لېكىن مەن سىلەرگە باشلاندى دەپ سۆزلەۋاتىمەن، ۋەتەنداش. خوش، ئەگەر دالاي لاما تىبەتكە بارىدىغان ئىش بولسا، مۇشۇ ئاي، مۇشۇ كۈنلەردە سىز جۇڭنەنخەي ھەربىي قىسىملارنى قانداق قىلىسىز؟ شۇ پېتى تۇرۇۋېرەمدۇ؟ ئۇنداقتا دالاي لاما 1959-يىلدىكى سىز تەقدىم قىلغان ئاپتونوم رايوننى قوبۇل قىلامدا؟ ئۇنداقتا دالاي لاما سىز مەجبۇرلاپ تىزىملاتقان، ئىمزالاتقان 17 ماددىلىق كېلىشىمنى ئېتىراپ قىلامدۇ يا؟ غەرب دۇنياسى شۇنداق ئورۇنلاشتۇرامدۇ، شۇنداق پىكىر قىلامدۇ؟ دالاي لاما توغرىسى سىزگە غەرب دۇنياسى شۇنداق بېسىم ئىشلەتتىما؟ مۇمكىن ئەمەس. شۇڭا سىز ئاۋۋال تىبەتتىن ھەربىي قىسىملارنى چېكىندۈرىسىز. تىبەتتە بىڭتۈەن يوق. شۇڭا ۋاڭ ياڭ ئەپەندى، سىز ھەم ئۇيغۇرىستاندا بىڭتۈەن مەسىلىسىنى قانداق قىلىمەن دەيدىغان باش قاتىدىغان ئىشقا دۇچ كېلىسىز. چۈنكى بۇ يەردە ئىككى ھەربىي رايون بار. بىڭتۈەن ئۆلكە دەرىجىلىك دېدى بايا. شۇنداقمۇ؟ ئۇنىڭ ھەربىي رايونى، ئۇ يېرىم دېھقانچىلىق، ھېلىقى خىتاي پومېشچىكلىرىنىڭ قولىدا قورال بار، يەنە بىر قولىدا قامچا بار كىنولارنى كۆرگەنغۇ سىلەر؟ ھەممىسى شۇ خىتاي پومېشچىكلىرى. بىڭتۈەن دېگەن ئادەتتە ئېيتقاندا ئۇ خىتاي پومېشچىكلىرى، قوراللىق پومېشچىكلار، خىتاي پومېشچىكلىرى ئۇيغۇرىستاندا قاقتى-سوقتى قىلىدۇ. ھازىر ۋاڭ ياڭ ھەم بىڭتۈەن مەسىلىسىگە دۇچ كېلىدۇ، ھەم ھەربىي قىسىملار مەسىلىسىگە دۇچ كېلىدۇ. بۇنى ھازىر بۇنداق سۆزلەۋەرسەك، بەلكى تەسەۋۋۇرۇڭلار قوبۇل قىلالمايدۇ، شۇڭا مۇشۇ يەردە توختاپ تۇرايلى. كونكرېتلاشتۇرۇشتا مۇشۇ يەردە توختاپ تۇرايلى. ھازىر سىز شۇنى كۆرۈپ يەتتىڭىزكى، ۋەزىيەت تەقەززالىقى ۋە ۋەزىيەتنىڭ تەخىرسىزلىكى شۇ يەرگە يەتكەندە، ئالدىراپ، تېنەپ، ھازىر جۇڭگو كومپارتىيەسى ئۆزىنىڭ باش ئەلچىسى چىن گاڭنى ۋاشىنگتونغا ئەۋەتتى. ۋەزىيەت شۇنداق كەسكىن تۇرغان ۋەزىيەتتە چىن گاڭنى ۋاشىنگتونغا ئەۋەتتى. ئۇ ۋاشىنگتوندا نېمە ئىشلارنى قىلىدىغانلىقىنى يۇقىرىدا سىلەرگە سۆزلەپ بولدۇق، ۋەتەنداشلار. ئەمدى بىز تۆۋەندە چىن گاڭ توغرىسىدا مۇھاكىمە ئېلىپ بارىمىز. بىڭتۈەن توغرىسىدىكى تەھلىلىمىز ئەنە شۇ يەردە توختايدۇ. سىلەرگە بەلگىلىك بۇ ئىشلار. ھەممىمىز ئورتاقلىشىپ بۇ يەردىن بىر ھەقىقەتنى تاپىمىز. راستلا، قويىدىغان سوئالىمىز، جۇڭگو كومپارتىيەسى تىبەت بىلەن ئۇيغۇرىستان مەسىلىسىنى ھەل قىلىش جەريانىغا كىرەمدۇ؟ سوئال مۇشۇ.